ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتىنبۇرنىدىن، سىلەرگە ئۆز ئۆيۈمدىن ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن، بىز بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان بۇ قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك مېۋىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، يەنى يەنە بىر ھېسابتا، يەنى يېقىنقى زاماندا تەرجىمە قىلىنغان ئۈچىنچى قۇرئان تەرجىمىسى دېيىشكە بولىدۇ. بەلكىم تۆتىنچىسىگە باشقا بىر قۇرئاننىڭ تەرجىمىسى چىقىشى مۇمكىن. بەشىنچىسىگە بىز تىزىۋاتقان، يەنە باشقا كومپيۇتېرغا ئېلىۋاتقان باشقا بىر قۇرئاننىڭ تەرجىمىسىمۇ بار، ئىنشائاللا. دېمەككى، خەلقىمىزدە ئالىملار يېڭىدىن يېتىشىپ چىقىپ، يېڭى-يېڭى تەرجىمىلەر، مەنالار ئورتىغا چىقىۋاتىدۇ دېگەن گەپ. بۇ بىر ياخشى بىر ئەھۋال. ئەمما بۇنىڭدىن بىر خىل شۇم پال ئالىدىغان ياكى بولمىسا بۇ بولمايتتى دەيدىغان مۇنداق ئادەملەرمۇ بار، چۈشىنىدىغانلار. ئۇلار ئانداق چۈشەنگەن بولسا ئۆزىنىڭ ئىشى. لېكىن بىز بۇنى ياخشى دەپ گۇمان قىلىپ، ياخشى دەپ چۈشىنىگۈلۈك ھەم ئوقۇۋاتىمىز بىرلىكتە، ئىنشائاللا، ھەم تىرناقسىز، ھەم تىلىمىزغا رەسمىي، ئاممىباب تىلغا تېخىمۇ يېقىن، ھەم فارسچە كەلىمىلەردىن تېخىمۇ بەكرەك ئۇزاق، ئەسلى تىلغا تېخىمۇ يېقىن بولغان، يەنى ئەرەبچىگە مۇشۇنداق بىر تەرجىمە ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن، دەرسىمىزنى باشلاشتىن بۇرۇن، بۈگۈن مەن سېتىۋالغان مۇنۇ بىر باشقا دىن، تەسەۋۋۇپ. قارىساڭلار، ئىرونىك بىر ئېلېشتىرى، جەمرە دېمىرئەل دېگەن قېرىندىشىمىز يازغان كىتابكەن. بۇ كىتاب جەمئىي 328 بەتكەن. بۈگۈن بېرىپ شۇ 36-كىتاب ۋە كۈلتۈر يەرمەنكىسى، يەنى بېيازىتتا ھەر يىلى بولۇۋاتقان، تۈركىيەدە رامىزاندا بولۇۋاتقان بىر كۆرگەزمە، نەچچە يىلنىڭ يانقىسى بېيازىتتا بولۇۋاتىدۇ. بۇنى مەن ئۆزۈمگە ئىمزا ئاتتۇردۇم. يەنە بىر كىتابنى باتۇر قاراخانلى قېرىندىشىمغا، ئىسمىگە ئىمزا ئاتتۇرۇپ، يازغۇچىسىغا، ئۇ قېرىندىشىمغا سوۋغا قىلىمەن، ئىنشائاللا. باشقا بىر كىتابنى مۇھەممەد ئېلى دەپ بىر قېرىندىشىمغا سوۋغا قىلدىم. ئىنشائاللا، بۇنى ئوقۇش ئارقىلىق پايدىلىنىشىمىز مۇمكىن. چۈنكى بىزنىڭكى ئانادولۇ كۈلتۈرى، ئانادولۇنىڭكى كۈلتۈرەل دىن ياكى بولمىسا ھەر نېمىسىدە، ئاسىيا تەرەپ، مەسىلەن، بىزنىڭ ئورتا ئاسىيا تەرەپتىمۇ سۇپىزمنىڭكى نېمىسى ناھايىتى ئېغىر، خەلقىمىزنىڭ سۆڭەكلىرىگىچە كىرىپ كەتكەن زەھەرلىرى، بۇنى تازىلىماق ناھايىتىمۇ تەسكە توختايدۇ. شۇڭلاشقا بۇنى بىز قۇرئاننىڭ سۈزگۈچىدىن ئۆتكۈزگەن ۋاقتىمىزدا ھەممە نەرسە ئېنىق ئورتىغا چىقىدۇ، زاتەن قانداق ئىكەنلىكى. بۇ قېرىندىشىمىزمۇ شۇ تەرىقەتتە يازغان بىر كىتاب دەپ ئويلايمەن. تېخى ئوقۇمىدۇق ئىچىنى. ئىنشائاللا ئوقۇشنى باشلاپ، سىلەرگىمۇ تەسىراتىمىزنى سۆزلەشكە تىرىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا كەلگەن يېرىمىزدىن باشلايلى. بۈگۈن 42-قۇرئان، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا ئۇيغۇرچە مېئال دەپ قويىمىز، ئۇيغۇرچە تەرجىمىدىن 410-بەت، لوقمان سۈرىسىدىن تارتىپ باشلاپ ئوقۇيدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. 410-بەتتە، لوقمان سۈرىسى مەككىدە نازىل بولغان 34 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىدىكەنمىز. ئەلىف لام مىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلىف لام مىم. بۇلار ھېكمەتلىك كىتابنىڭ ئايەتلىرىدۇر. ئۇ كىتاب ياخشى ئىش قىلغۇچىلارغا ھىدايەت ۋە رەھمەتتۇر. ئۇلار نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەيدىغان، زاكاتنى بېرىدىغان، ئاخىرەتكە ھەقىقىي ئىشىنىدىغان كىشىلەردۇر. ئەنە شۇلار رەببىدىن كەلگەن ھىدايەت ئۈستىدە بولغانلاردۇر ۋە مۇرادىغا يەتكۈچىلەر ئەنە شۇلاردۇر. ئىنسانلاردىن شۇنداق كىشىلەر باركى، ھېچبىر ئىلىمگە ئاساسلانماستىن، ئاللاھنىڭ يولىدىن توسۇش ۋە ئۇنى مەسخىرە قىلىش ئۈچۈن بىھۇدە سۆزنى سېتىۋالىدۇ. ئۇلار خورلىغۇچى ئازابقا دۇچار بولىدۇ. ئۇلارغا ئايەتلىرىمىز تىلاۋەت قىلىنسا، تەكەببۇرلۇق قىلىپ يۈز ئۆرۈيدۇ. گويا ئۇ ئايەتلەرنى ئاڭلىمىغاندەك، گويا ئىككى قۇلىقىدا ئېغىرلىق باردەك ئىش قىلىدۇ. سەن ئۇلارغا ئەلەملىك ئازاب بىلەن خوش خەۋەر بەرگىن. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانغا كەلسەك، دائىم ئىمان ۋە ئەمەل بىر جۈپ بولۇپ كېلىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىمان ئېيتىپ ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا كەلسەك، ئۇلارغا نەئىم جەننەتلىرى بار. ئۇلار جەننەتلەردە مەڭگۈ قالىدۇ. بۇنى ئاللاھ ۋەدە قىلدى. بۇ ۋەدە چوقۇم ئەمەلگە ئاشىدۇ. ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللاھ ئاسمانلارنى سىلەر كۆرەلمەيدىغان تۈۋرۈكلەر بىلەن ياراتتى. تەۋرەپ سىلەرنى بىئارام قىلماسلىق ئۈچۈن زېمىندا مۇستەھكەم تاغلار قويدى ۋە ئۇنىڭغا تۈرلۈك جانلىقلارنى تارقاتتى. بىز ئاسماندىن سۇ چۈشۈرۈپ، ئۇنىڭ بىلەن زېمىندا نۇرغۇن پايدىلىق ئۆسۈملۈكلەرنى ئۈندۈردۇق. مانا بۇلار ئاللاھنىڭ ياراتقانلىرىدۇر. ماڭا كۆرسىتىپ بېقىڭلار، ئاللاھتىن باشقىسى نېمە ياراتتى؟ بەلكى زالىملار ئوچۇق ئازغۇنلۇقتىدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە 410-بەتتىكى بۇ مەككىدە نازىل بولغان لوقمان سۈرىسىنىڭ 34 ئايىتىنىڭ 1-ئايەتتىن 11-ئايەتكىچە بولغان مەزمۇندا ھازىر ئوقۇپ ئۆتكەن. 5-ئايەتكە ئۇستاز ئەنەس ئالىم، ئەنە شۇلار رەببىدىن كەلگەن ھىدايەت ئۈستىدە بولغانلاردۇر ۋە مۇرادىغا يەتكۈچىلەر ئەنە شۇلاردۇر، دەپ، 350-ئىزاھاتنى بېرىپتۇ. بىر قاراپ باقايلى 350-ئىزاھاتقا. ھىدايەت ئۈستىدە بولغانلار ۋە مۇرادىغا يەتكۈچىلەر توغرۇلۇق بەقەرە 5-ئايەتتە بېرىلگەن ئىزاھاتقا قاراڭ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، شۇ ئىزاھاتقا قارىساڭلار بولىدۇ، جېنىم دوستلار. 411-بەتتە، مەككىدە نازىل بولغان 34 ئايەتلىك لوقمان سۈرىسى 12-ئايەتتىن 19-ئايەتكىچە بولغان مەزمۇننى بىرلىكتە ئوقۇيلى. بىز لوقمانغا «ئاللاھقا شۈكۈر قىل» دەپ ھېكمەتنى بەردۇق. كىم شۈكۈر قىلسا، ئۆزى ئۈچۈن شۈكۈر قىلىدۇ. كىم تۇزكورلۇق قىلسا، بىلسۇنكى، ئاللاھ بىھاجەتتۇر، مەدھىيەلەنگۈچىدۇر. ئۆز ۋاقتىدا لوقمان ئوغلىغا نەسىھەت قىلىپ، مۇنداق دېگەن ئىدى: ئى ئوغۇلچۇقۇم، ئاللاھقا شېرىك كەلتۈرمە، چۈنكى ئاللاھقا شېرىك كەلتۈرۈش ناھايىتى چوڭ زۇلۇمدۇر. بىز ئىنسانغا مۇنداق دەپ بۇيرۇق چۈشۈردۇق: ئاتىسى ئۇنى ئۈستى-ئۈستىلەپ، ئانىسى ئۇنى ئۈستى-ئۈستىلەپ ئاجىزلىق بىلەن قورسىقىدا كۆتۈردى. ئۇ 2 يىلدا ئەمچەكتىن ئايرىلىدۇ. ماڭا ۋە ئاتا-ئاناڭغا شۈكۈر قىل. ئاخىرى كېلىپ ماڭا ھېساب بېرىسەن. ئەگەر ئۇلار سېنى سەن بىلمەيدىغان بىر نەرسىنى ماڭا شېرىك قىلىشقا زورلىسا، ئۇلارغا ئىتائەت قىلما، لېكىن دۇنيا ئىشلىرىدا ئۇلار بىلەن ياخشى ئۆتكىن. ماڭا داۋاملىق يۆنەلگەن كىشىنىڭ يولىغا ئەگەشكىن. ھەممىڭلار مېنىڭ ھۇزۇرۇمغا قايتىسىلەر، ئاندىن مەن سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىمەن. لوقمان سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق دېدى: ئى ئوغۇلچىقىم، قىلمىشىڭ بىر دانە قىچا چاغلىق. ئۇ بىر تاشنىڭ ئىچىدە ياكى ئاسمانلاردا ۋە ياكى يەر ئاستىدا بولغان تەقدىردىمۇ، ئاللا ئۇنى كەلتۈرۈپ، سەندىن ھېسابىنى ئالىدۇ. ئاللا ئىنچىكىلەپ كۆزەتكۈچىدۇر، تولۇق خەۋەرداردۇر. ئى ئوغۇلچۇقۇم، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتىگىن، ياخشىلىققا بۇيرۇغىن، يامانلىقتىن توسقىن ۋە بېشىڭغا كەلگەن مۇسىبەتلەرگە سەۋر قىل. سەۋر قىلغىن. مانا بۇلار قىلىشقا تېگىشلىك ئىشلاردۇر. ئۆزۈڭنى چوڭ تۇتۇپ، ئىنسانلارنى كەمسىتمە. زېمىندا غادىيىپ ماڭما. ئاللا ھاكاۋۇرلارنى ۋە مەنمەنچىلەرنى ھەرگىزمۇ ياخشى كۆرمەيدۇ. تەبىئىي ماڭغىن. ئى ئوغۇلچۇقۇم، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتىگىن، ياخشىلىققا بۇيرۇغىن، يامانلىقتىن توسقىن ۋە بېشىڭغا كەلگەن مۇسىبەتلەرگە سەۋر قىلغىن. مانا بۇلار قىلىشقا تېگىشلىك ئىشلاردۇر. ئۆزۈڭنى چوڭ تۇتۇپ، ئىنسانلارنى كەمسىتمە، زېمىندا غادىيىپ ماڭما. ئاللا ھاكاۋۇرلارنى ۋە مەنمەنچىلەرنى ھەرگىزمۇ ياخشى كۆرمەيدۇ. تەبىئىي ماڭغىن، ئاۋازىڭنى بىر ئاز پەسەيتكىن، چۈنكى ئەڭ يامان ئاۋاز ئېشەكلەرنىڭ ئاۋازىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە بىر ئىزاھاتنى كۆرمىدىم. لېكىن مەن قوشۇمچە بىر ئىزاھاتنى بېرىپ قوياي. نېمە؟ شەيخ يۈسۈف ئېستىس دەپ بىر ئادەم بار. بۇنىڭكى Guide Us، guide.us، Guide Us دەيدىغان ياكى بولمىسا islamtomorrow.com دەپچۇ ئۆزىنىڭكى تور بەتلىرى بار. بۇ ئادەم ھەتتا تېلېۋىزور قانىلى قۇردى دەپ بىلىمەن. شۇ ئادەمنىڭكى بىر نۇتقىدا مەن لېكسىيىسىدە، تەبلىغىدە، ئامېرىكىدىكى ۋاقتىدا بىر ئادەم سورايدىكەن بۇ ئادەمدىن، مەن بالىلىرىمغا قانداق نەسىھەت قىلىمەن دېگەن ۋاقتىدا، سەن بالىلىرىڭغا قۇرئان بىلەن لوقمان سۈرىسىنىڭ 18-ئايىتىنى ئېچىپ، شۇنداق، ئاشۇنىڭ بىلەن نەسىھەت قىلغىن دەيدىكەن. لوقمان سۈرىسى ھەقىقەتەن بىزنىڭكى ئائىلىمىزدە بالىلىرىمىزغا نەسىھەت قىلغان چاغدا پايدىلىنىشقا تېگىشلىك بولغان ئائىلىمىزدە، يەنى، مەسىلەن، ئى ئوغۇلچۇقۇم دەپ، ئالدىدىكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكى چىقىدىغان سۈرىلەردە، ئى دادىجان، ئى دادا، ئى جېنىم دادا ياكىچۇ بىز تاتلىق دەيمىزغۇ شۇنداق. ئى جېنىم ئوغلۇم، ئى تاتلىق بالام دېگەندەك تەربىيە قىلغان چاغدا ئاشۇنداق سۆزلەر بىلەن باشلاش لازىم ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە لوقمان، سۈرە لوقماندا لوقمان ئارقىلىق لوقماندىن كېيىن بەزىلەر لوقمان ئەلەيھىسسالام ياكى بولمىسا لوقماننى بىر پەيغەمبەر ئەمەس، بىر ئادەتتىكى بىر ئىنسان دەپ قارايدۇ. شۇڭلاشقا ئادەتتىكى بىر ئىنساننىڭ بالىسىغا قىلغان تەربىيىسىنى مانا ئاللا سۇبھانەھۇ تائالا ئايەت قىلىپ، بىزگە ئۆرنەك قىلىپ كۆرسىتىگلىك دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، شۇ يۈسۈپ ئىستىس، شۇ بالاڭغا تەربىيە قىلماقچى بولساڭ، سۈرە لوقماننى ئوقۇغىن دەپ، ئاشۇنداق ئۇنىڭغا تەربىيە قىپتىكەن ياكى نەسىھەت قىپتىكەن، شۇنى سىلەرگە دەپ قويماقچى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 412-بەتكە قارايدىغان بولساق، سۈرە لوقماننىڭكى 20-ئايىتىدىن 28-ئايىتىگىچە بولغان مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىدىكەنمىز. كۆرمىدىڭلارمىكى، ئاللاھ سىلەرگە ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنى بويسۇندۇرۇپ بەردى. سىلەرگە ئاشكارا ۋە يوشۇرۇن نېمەتلىرىنى كۆپ ئاتا قىلدى. ئەمما ئىنسانلارنىڭ ئارىسىدا شۇنداق كىشىلەر باركى، ھېچبىر ئىلىمگە، ھېچبىر دەلىلگە ۋە ھېچبىر نۇرلۇق كىتابقا ئاساسلانماستىن، ئاللا توغرىسىدا مۇنازىرىلىشىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، باياتى مەن بىر ۋاتساپ توپىدا، يەنى، قەدىر كېچىسىدە ئاللا كەچۈرمەيدىغان تۆت گۇناھ دەپ ئاشۇنداق يېزىپتۇ. شۇنداق مەن دەرھاللا ئۇ بار قېرىندىشىمىزغا ئىنكاس قىلدىم. سىز ھېچ قۇرئان ئوقۇمامسىز؟ ئاللا كەچۈرمەيدىغان گۇناھمۇ بارمىكەن؟ ئاللانىڭكى قۇرئانى كەرىمدىكى سۈپەتلىرىگە، ئەسماسىغا سىزنىڭ ھازىر مۇشۇ تارقاتقان گېپىڭىز خىلاپ كەلمەمدۇ؟ دېدىم، قوشۇمچە يەردە ماڭا پاراڭ قىلدى. ئاللا رازى بولسۇن، مېنىڭكى بۇ جەھەتتە بىلىمىم ئانچە كۈچلۈك ئەمەس، دېدى. ئاللا ئۆزى ئۆگىتىمەن دېدى، قۇرئانى كەرىمنى ئوقۇساق، ئاللانى تېخىمۇ ياخشى بىلىمىز، قەدىرلىك قېرىنداش. باشقىلار يېزىپ بەرگەن ياكى بولمىسا باشقىلارنىڭ كاللىسىدا دىكى چۈشەنچە بويىچە يېزىلغان كىتابلاردا كى قارىساق، ئۇ چاغدا ئاللانى بىز تېخى ياخشى بىلەلمەيمىز. بىز ئاللانى تېخىمۇ ياخشى بىلىش ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىن ئۆگەنسەك، ئاللا بىزگە نېمە دېدى ئايەتتە؟ ئەللەمە بىل قەلەم. شۇنداقمۇ؟ كېرەم بولغان ئاللا قەلەم بىلەن يېزىشنى ئۆگەتتى. ئىنسانلارغا بىلمىگەن نەرسىنى بىلدۈردى، دەيدۇ. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداش، بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. يەنى ھېچقانداق نۇرلۇق كىتابقا ئاساسلانماستىن ئاللا توغرىسىدا مۇنازىرىلىشىدۇ دەيدۇ. شۇڭا بىرسى بىلەن مۇنازىرىلەشمەكچى بولساق، مەيلى دىنىمىزدىن، مەيلى ئىسلامدىن، مەيلى بولمىسا ئاللا توغرىسىدا ياكى پەيغەمبەر توغرىسىدا مۇشۇ قۇرئانغا ئاساسلانساق، قەدىرلىك قېرىنداشلار، قەتئىي يېڭىلمايمىز. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ باشقا بىر كىتابقا ئاساسلانمىغان، قۇرئانغا ئاساسلانغان. ئۇلارغا ئاللا نازىل قىلغان قۇرئانغا ئەگىشىڭلار دېيىلسە، ياق، بىز ئاتا-بوۋىلىرىمىزنىڭ يولىغا ئەگىشىمىز دەيدۇ. شەيتان ئۇلارنى دوزاخ ئازابىغا چاقىرغان بولسىچۇ؟ سەمىمىي ھالدا ئۆزىنى ئاللاغا تاپشۇرۇپ، ياخشى ئىش قىلغانلار مۇستەھكەم تۇتقىنى تۇتقان بولىدۇ. ئىشلارنىڭ ساۋابىنى ۋە جازاسىنى ئاللا بېرىدۇ. 22-ئايەت بەك مۇھىم، قەدىرلىك قېرىنداشلار. فقد استمسك بالعروة الوثقى. ئۇرۋەتۇل ۋۇسقا دېگەن، يەنى ناھايىتى مۇھىم تۇتقىغا تۇتقان بولىدۇ، دەپتۇ. سەمىمىي ھالدا ئۆزىنى ئاللاغا تاپشۇرۇپ، ياخشى ئىش قىلغانلار مۇستەھكەم تۇتقىنى تۇتقان بولىدۇ. ئىشلارنىڭ ساۋابىنى ۋە جازاسىنى ئاللا بېرىدۇ. ئى مۇھەممەد، كاپىرلارنىڭ كۇفرىلىقى سېنى غەمكىن قىلمىسۇن. ئۇلار بىزنىڭ ھۇزۇرىمىزغا قايتىپ كېلىدۇ. ئاندىن بىز ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىمىز. ئاللا دىللاردىكىنى بىلگۈچىدۇر. ئۇلارنى ئازغىنە بەھرىمەن قىلىمىز، ئاندىن دەھشەتلىك ئازابقا ھەيدەيمىز. ئەگەر ئۇلاردىن ئاسمانلارنى ۋە زېمىننى كىم ياراتتى دەپ سورىساڭ، ئۇلار چوقۇم ئاللا دەيدۇ. ئېيتقىنكى، ئەلھەمدۇلىللا، بەلكى ئۇلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئاللا ھەقىقەتەن بايدۇر، مەدھىيەگە لايىقتۇر. زېمىندىكى دەرەخلەر قەلەم بولسا، دېڭىزلەر سىياھ بولسا، بۇنىڭغا باشقا يەتتە دېڭىز سىياھ بولۇپ قوشۇلسا، ئاللاھنىڭ سۆزلىرى يەنىلا تۈگىمەيدۇ. شۈبھىسىزكى، ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى ئىنسانلار! ھەممىڭلارنى يارىتىش ۋە ھەممىڭلارنى قايتا تىرىلدۈرۈش، بىر كىشىنى يارىتىش ۋە بىر كىشىنى تىرىلدۈرۈش بىلەن ئوخشاش ئىشتۇر. شۈبھىسىزكى، ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھاتنى كۆرمىدىم، قەدىرلىك قېرىنداشلار. داۋامىنى ئوقۇيمىز. كۆرمىدىڭلارمىكى، ئاللاھ كېچىنى كۈندۈزگە قېتىپ، كۈندۈزنى ئۇزارتىدۇ، كۈندۈزنى كېچىگە قېتىپ، كېچىنى ئۇزارتىدۇ. ئاللاھ كۈننى ۋە ئاينى بويسۇندۇرغان. ئۇلارنىڭ ھەر بىرى بەلگىلەنگەن بىر مۇددەتكە قەدەر ئۆز ئوربىتىسىدا ئايلىنىپ تۇرىدۇ. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. بۇ مۇشۇنداقتۇر. چۈنكى ئاللاھ ھەقتۇر. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان نەرسىلىرى باتىلدۇر. ئاللاھ ئۇلۇغدۇر، بۈيۈكتۇر. كۆرمىدىڭمىكى، كېمىلەر دېڭىزدا ئاللاھنىڭ نېمىتى بىلەن ئۈزۈۋاتىدۇ. بۇ ئاللاھنىڭ سىلەرگە بىر قىسىم ئايەتلىرىنى كۆرسىتىشى ئۈچۈندۇر. شۈبھىسىزكى، بۇنىڭدا كۆپ سەۋر قىلغۇچىلار ۋە كۆپ شۈكۈر قىلغۇچىلار ئۈچۈن ئايەتلەر بار. ئۇلار ئۆزلىرىنى دېڭىزدا سايىلارغا ئوخشاش دولقۇنلار ئورىۋالغان چاغدا، ئاللاھقا دىنىنى خالىس قىلغان ھالدا دۇئا قىلىدۇ. لېكىن ئاللاھ ئۇلارنى قۇتقۇزۇپ، قۇرۇقلۇققا چىقىرىپ قويسا، ئۇلارنىڭ بىر قىسمى توغرا يولدا قالىدۇ. توغرا يولدا قالىدۇ. بىزنىڭ ئايەتلىرىمىزدە پەقەت خائىن ۋە تۇزكور كىشىلەرلا ئىنكار قىلىدۇ. ئى ئىنسانلار! ئاللاھنىڭ ئەمرى پەرمانلىرىغا خىلاپلىق قىلىشتىن ساقلىنىڭلار. شۇنداق بىر كۈندىن قورقۇڭلاركى، ئۇ كۈنى ئاتا بالىسىغا ئىز قاتمايدۇ، بالا ئاتىسىغا ئىز قاتمايدۇ. ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. شۇنىڭ ئۈچۈن سىلەرنى دۇنيا ھاياتى ئالدىمىسۇن. ئالدامچى شەيتان سىلەرنى ئاللاھنىڭ كەڭ رەھمىتىگە ئەمەلسىز ئېرىشكىلى بولىدىغانلىقىغا ئىشەندۈرمىسۇن، دەۋاتىدۇ. ئالدامچى شەيتان سىلەرنى ئاللاھنىڭ كەڭ رەھمىتىگە ئەمەلسىز ئېرىشكىلى بولىدىغانلىقىغا ئىشەندۈرمىسۇن. قىيامەتنىڭ قاچان قايىم بولۇشىنى پەقەتلا ئاللاھ بىلىدۇ. ئاللاھ يامغۇرنى ياغدۇرىدۇ ۋە بالىياتقۇلاردىكىنى بىلىدۇ. ھېچكىم ئەتە نېمە ھاسىل قىلىنىدىغانلىقىنى بىلمەيدۇ. ھېچكىم قەيەردە ئۆلۈشنى بىلمەيدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ بىلگۈچىدۇر، خەۋەردار بولۇپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، مانا لۇقمان سۈرىسىنىڭكى 34 ئايىتىنى، مەككىدە نازىل بولغان سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن بولدۇق. ئەمدى سەجدە سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەت بىلەن بىرلىكتە سەجدە سۈرىسىنى ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. توغراق ئانا، ئاللا ئىگەم ۋاقتىڭىزنىڭ بەرىكىتىنى بەرسۇن. ئامىن. ئامىن. جېنىم ئانا، سىزنىڭمۇ ھەم تېنىڭىزنى ساق، سالامەت قىلسۇن. سەجدە سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتكەن، قەدىرلىك قېرىنداشلار. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلىف لام مىم. ئىچىدە ھېچ شەك بولمىغان بۇ كىتاب، قەدىرلىك قېرىنداشلار، ئىچىدە ھېچ شەك شۈبھە بولمىغان بۇ كىتاب. يەنى زالىكەل كىتاب، قەدىرلىك قېرىنداشلار، ھېچ شەك بولمىغان بۇ كىتاب ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن نازىل قىلىندى. يەنى باشقا كىتابلارنىمۇ شۇنداق قىلىندى دېۋالىدىغانلار بار، ئەمما ئۇ كىتاب پەقەتلا بىر كىتاب. ئاللانىڭ كىتابى قۇرئانى كەرىم. ئۇنى مۇھەممەد ئويدۇردى دەمدۇ؟ ئۇنداق ئەمەس، بەلكى ئۇ رەببىڭدىن كەلگەن ھەق بولۇپ، سەندىن ئىلگىرى ئاگاھلاندۇرۇش كەلمىگەن قەۋمنى ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن ساڭا نازىل قىلىندى. ئۇلار توغرا يولغا كەلگەي. ئاللاھ ئاسمانلارنى، زېمىننى ۋە ئۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكىلەرنى ئالتە كۈندە، ئاللاھ ئالتە كۈندە ياراتقان. ئاندىن ئەرش ئۈستىدە مۇستەۋا بولغان زاتتۇر. سىلەرگە ئاللاھتىن باشقا دوست ۋە شاپائەتچى يوقتۇر. ئويلىنىپ باقمامسىلەر؟ ئاللاھ ئىشلارنى پىلانلاپ، ئاسماندىن زېمىنغا چۈشۈرىدۇ. ئاندىن ئۇ ئىشلار ئۇزۇنلۇقى سىلەر سانايدىغان 1000 يىلدەك بولغان كۈندە ئاللاھنىڭ ھۇزۇرىغا يۈكسىلىدۇ. ئەنە شۇ ئاللاھ غەيىبنى ۋە ئاشكارىنى بىلگۈچىدۇر، غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئۇ شۇنداق زاتكى، ياراتقان ھەر نەرسىنى چىرايلىق ياراتتى. ئىنساننى يارىتىشنى لايدىن باشلىدى. ئاندىن ئۇنىڭ نەسلىنى ئەرزىمەس سۇنىڭ جەۋھىرىدىن ياراتتى. ئاندىن ئۇنى تولۇق شەكىلگە كىرگۈزدى. ئاندىن ئۇنىڭ ئىچىگە روھىدىن پۈۋلىدى. سىلەر ئۈچۈن قۇلاق، كۆز ۋە دىللارنى بار قىلدى. بەكمۇ ئاز شۈكۈر قىلىسىلەر. ئۇلار، بىز ئۆلۈپ تۇپراقنىڭ ئىچىدە يوق بولۇپ كەتكەندىن كېيىن يېڭىدىن يارىتىلامدۇق دەيدۇ. بەلكى ئۇلار رەببىنىڭ ھۇزۇرىغا چىقىرىلىشنى ئىنكار قىلىدۇ. ئېيتقىنكى، سىلەرنى سىلەرگە مۇئەككەل قىلىنغان ئۆلۈم پەرىشتىسى ۋاپات قىلدۇرىدۇ. ئاندىن رەببىڭلارنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، بىر ئىزاھاتنى كۆرمىدىم. 12-ئايەتتىن 20-ئايەتكىچە بولغان مەزمۇن 415-بەتتە ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. سەجدە سۈرىسى مەككىدە نازىل بولغان 30 ئايەتنى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن بىرلىكتە ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. گۇناھكارلارنىڭ، سەجدە 12-ئايەت، گۇناھكارلارنىڭ رەببىنىڭ ھۇزۇرىدا باشلىرىنى ساڭگىلىتىپ، رەببىمىز، كۆردۇق، ئاڭلىدۇق، بىزنى دۇنياغا قايتۇرغىن، ياخشى ئەمەل قىلايلى، چۈنكى بىز ھازىر جەزمەن ئىشەندۇق، دېگەن چاغدىكى ئەھۋالىنى كۆرگەن بولساڭچۇ. ئەگەر بىز خالىغان بولساق، ھەر كىشىگە ھىدايىتىنى بېرەتتۇق. لېكىن مېنىڭ شۈبھىسىزكى، مەن جەھەننەمنى تامامەن جىن ۋە ئىنسانلار بىلەن تولدۇرىمەن دېگەن سۆزۈم ئەلۋەتتە ئەمەلگە ئاشىدۇ. ئاندىن ئۇلارغا، تېتىڭلار، چۈنكى سىلەر بۇ كۈنۈڭلار بىلەن ئۇچرىشىشنى ئۇنتۇدۇڭلار، بىزمۇ سىلەرنى ئۇنتۇدۇق. بىزمۇ سىلەرنى ئۇنتۇدۇق. قىلمىشىڭلارنىڭ تۈپەيلىدىن ئەبەدىي ئازابنى تېتىڭلار، دېيىلىدۇ. بىزنىڭ ئايەتلىرىمىزگە مۇشۇنداق، بىزنىڭ ئايەتلىرىمىزگە شۇنداق كىشىلەر ئىمان ئېيتىدۇكى، ئۇلارغا ئۇ ئايەتلەر ئەسلىتىلسە، دەرھال سەجدە قىلىدۇ. رەببىگە ھەمد بىلەن تەسبىھ ئېيتىدۇ ۋە چوڭچىلىق قىلمايدۇ. ئۇلار تەھەججۇد نامىزى ئوقۇش ئۈچۈن كېچىدە ياتاقلىرىدىن تۇرىدۇ. قورقۇنچ ۋە ئۈمىد ئىچىدە رەببىگە دۇئا قىلىدۇ ۋە بىز ئاتا قىلغان رىزىقتىن ياخشى يولدا چىقىم قىلىدۇ. ئۇلار ئۈچۈن مەخپىي ساقلانغان خۇشال قىلغۇچى نېمەتلەرنى ھېچكىم بىلمەيدۇ. ئۇ نېمەتلەر ئۇلارنىڭ ئەمەللىرىگە بېرىلگەن مۇكاپاتتۇر. دۇئالىرىغا دېمەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار، ئەمەللىرىگە دەپتۇ. مۆمىن بولغان كىشى فاسىق بولغان كىشى بىلەن ئوخشاشمۇ؟ ئۇلار باراۋەر بولمايدۇ. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا مەئۋا جەننەتلىرى بار. ئۇلار ئەمەل قىلغانلىقلىرى ئۈچۈن ئۇ جەننەتلەردە كۈتۈلىدۇ. فاسىق بولغانلارغا كەلسەك، ئۇلارنىڭ بېرىپ ئورۇنلىشىدىغان يېرى دوزاختۇر. ئۇلار قاچان دوزاختىن چىقماقچى بولسا، كەينىگە قايتۇرۇلىدۇ ۋە ئۇلارغا مۇنداق دېيىلىدۇ: دوزاخ ئازابىنى تېتىڭلار، ئۇ سىلەر ئۆز ۋاقتىدا يالغان دېگەن ئازابتۇر. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھنى كۆرمىدۇق، جېنىم دوستلار. 416-بەت، سەجدە سۈرىسىنىڭكى ئاخىرقى ئايەتلىرى، 21-ئايەتتىن 30-ئايەتكىچە بىرلىكتە ئۆگىنىمىز. سەجدە 21. بىز ئۇلارغا ئەڭ چوڭ ئازابتىن بۇرۇن ئەڭ يېقىن ئازابنى تېتىتىمىز. ئۇلارنى توغرا يولغا قايتسۇن دەپ شۇنداق قىلىمىز. رەببىنىڭ ئايەتلىرى ئەسلىتىلسە، ئۇ ئايەتلەردىن يۈز ئۆرۈگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ رەببىنىڭ ئايەتلىرى قانداق قىلىنسا، زىكرېتىلسە، خاتىرىلىتىلسە، ئەسلىتىلسە، ئۇ ئايەتلەردىن يۈز ئۆرۈگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ بىز گۇناھكارلاردىن ئەلۋەتتە ئىنتىقام ئالىمىز. بىز مۇساغا كىتابنى بەردۇق. ئۇنىڭغا مۇلاقات بولۇشتىن شۈبھىلەنمە. بىز ئۇنى ئىسرائىلنىڭ بالىلىرىغا ھىدايەت رەھبىرى قىلغان ئىدۇق. بىز ئۇلارنىڭ ئىچىدىن ئەمرىمىز بويىچە توغرا يولنى كۆرسىتىدىغان يېتەكچىلەرنى چىقاردۇق. چۈنكى ئۇلار سەۋر قىلدى ۋە ئايەتلىرىمىزگە ھەقىقىي ئىشەندى. قايتا ئوقاي. بىز مۇساغا كىتابنى بەردۇق. ئۇنىڭغا مۇلاقات بولۇشتىن شۈبھىلەنمە. بىز ئۇنى ئىسرائىلنىڭ بالىلىرىغا ھىدايەت رەھبىرى قىلغان ئىدۇق. بىز ئۇلارنىڭ ئىچىدىن ئەمرىمىز بويىچە توغرا يولنى كۆرسىتىدىغان يېتەكچىلەرنى چىقاردۇق. چۈنكى ئۇلار سەۋر قىلدى ۋە ئايەتلىرىمىزگە ھەقىقىي ئىشەندى. شۈبھىسىزكى، رەببىڭ ئۇلار ئىختىلاپ قىلىشقان نەرسە ئۈستىدە قىيامەت كۈنى ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقىرىدۇ. بىزنىڭ ئۇلاردىن ئىلگىرى نۇرغۇن ئۈممەتلەرنى ھالاك قىلغانلىقىمىز ئۇلارنى توغرا يولغا كەلتۈرمەمدۇ؟ ھالبۇكى، ئۇلار ئۇ ئۈممەتلەر ياشىغان يەرلەردە مېڭىپ يۈرىدۇ. بۇنىڭدا ئەلۋەتتە ئايەتلەر بار. ئۇلار يەنىلا ئاڭلىمامدۇ؟ ئۇلار كۆرمەمدۇكى، بىز سۇنى قاقاس يەرلەرگە ھەيدەيمىز، ئاندىن ئۇ سۇ بىلەن زىرائەت چىقىرىمىز. ئۇ زىرائەتتىن ئۇلارنىڭ ئەنئامى ۋە ئۆزلىرى يەيدۇ. ئۇلار يەنىلا كۆرمەمدۇ؟ ئۇلار، ئەگەر راستچىل بولساڭلار، بۇ ھۆكۈم قاچان ئەمەلگە ئاشىدۇ؟ دەيدۇ. ئېيتقىنكى، ئۇ ھۆكۈم ئەمەلگە ئاشقان كۈنى كاپىرلارغا ئىمانى پايدا بەرمەيدۇ. ئۇلارغا مۆھلەتمۇ بېرىلمەيدۇ. شۇڭا ئۇلاردىن يۈز ئۆرۈگىن، كۈتۈپ تۇرغىن، ئۇلارمۇ كۈتۈپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردىمۇ بىر ئىزاھاتنى كۆرمىدۇق. شۇنداق قىلىپ، لوقمان سۈرىسى بىلەن سەجدە سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن بولدۇق. ھەقىقەتەن ئاللاھنىڭ ئايىتى، ئاللاھنىڭ قۇرئانى كەرىمى توغرۇلۇق ھەم قانداق تەربىيە ئېلىپ بېرىش بالىلارغا نىسبەتەن نۇرغۇن مەزمۇنلار باركەن، ئۆزى ئىخچام ھەم مول مەزمۇنلۇق بىر سۈرىلەركەن، قەدىرلىك قېرىنداشلار. 42-قۇرئان ھالقىمىز مۇشۇ يەردە تامام بولدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. 43-قۇرئان ھالقىمىزدا ئىنشائاللا ئەھزاب سۈرىسىنىڭكى، مەدىنىدە نازىل بولغان ئەھزاب سۈرىسىنىڭكى 73 ئايىتىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكۈدەكمىز، جېنىم دوستلىرىم. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.